السلام عليكم خوتي، ان شاء الله راكم كامل مليح. مرحبا بكم في قناتي وقناتكم شيري فلوق دي زاد. رجعنا لكم فيديو جديد. فيديو اليوم فيديو خفيف نجاوب عليه على بعض الاسئله تاعكم. ايه مينو، واش راك دير هنا مينو؟ وهذا السؤال جاني بزاف في مواقع التواصل الاجتماعي، سواء في الفيسبوك ولا في الانستغرام، وهو كما شفتوا في العنوان: لماذا تزوجت في السن مبكر؟ على كل حال تزوجت في عمري 21 سنة، يعني 21 سنة بالنسبة إلي يعني مش سن مبكر، باسكو كانت تقارن بين الأجداد و لي جينيراسيون اللي فاتتنا كانوا يتزوجوا على 19 18، وكاينين مام ناس تزوجوا على 16. دونك خوتي راح نجاوب على هذا السؤال: لماذا قررت الزواج لنقول مبكرا، برغم من ان الزواج يعني مش حاجه عيب ولا يعني كي روماركي صورتو حنايا في الجزائر كي تسمع بليك واحد متزوج بكري يقول لك مسكين متزوج بكري، ولا يقول لك ما بروفيتاش في الدنيا راح تزوج، وكأن يعني الزواج راه كيما نقول لكم راه عقده ولا راه دخلت في حاجه ومش مليحه. اول حاجه الزواج يمنعك من الوقوع في الفاحشه، يعني تكون متزوج بالحلال تاعك، تكون متهني، تكون مستقر، ما تروحش تحوس اير. هذا اول حاجه. وحتى الرسول عليه الصلاه والسلام امر الشباب بالزواج، ومن لم يستطيع الزواج امره بالصيام. وما رانيش نقول لكم لازم ديروا كما انا تزوجوا بكري، ولا كل واحد بالامور ديالو. على كل حال هذا مكتوب ربي. انا شخصيا الحمد لله راني فرحان بزاف كي تزوجت بكري، لان راني مستقر اولا، وثانيا اكتسبت رضا الوالدين راهم فرحانين باني راني في دار وحدي، وراني كما نقولوا بالعاميه راني درت ستاويل. واخر حاجه الزواج يشعرك بالمسؤوليه. واخي ميمي ما حبش يتزوج، هيا ميمي نزوجوك، هيا ميمي، هيا نزوجوك. دونك فوالا خوتي، راني اجبت على السؤال. قولوا لي انتم في التعليقات واش رايكم في هذا الموضوع، هل توافقونني الرأي ولا راكم ضد؟ على كل حال كل واحد والإمكانيات تاعو. مثلا أنا وكان قعدت في الجزائر ما شكيش راح نتزوج بكري، لأن أولا تكلفة العرس غالي، وثانيا يعني كي تقارن مثلا بين العائلات الجزائرية والعائلات هنا في أوروبا، مثلا من ناحية المهر، في الجزائر المهر يكون غالي سورتو في بعض الولايات، وهنا في فرنسا يعني المهر ما يدومونديوش المهر. واخذ لك بعض نصائح اذا كنت شاب حبيت تزوج من وحده اوروبيه هنا في اوروبا. اولا خطيك من وحده ملحده، يعني واش راك تنتظر من وحده ما تامنش بربي وما تخافش ربي؟ هذه الاولى، خطيك منها. من الافضل ان تجيبها من اهل الكتاب، ولا تجيبها مثلا باريكزوم. نعطي لكم مثال: انا زوجتي يعني مولودة مسيحية وتربت على الدين المسيحي، ولكن لما كبرت وتعرفت على الإسلام، يعني تعرفت على الإسلام مش أنا اللي عرفتها على الإسلام، يعني كانت تقرأ، تعرفت على الإسلام، بدأت تبحث على الأجوبة نتاعها. وأنا كي تعرفت عليها كانت تبحث على كما نقولوا الدين الصحيح، يعني تعرفت على هذيك لا بيريودا، ودوك الحمد لله وراهي مسلمه. والحاجه الثانيه قبل ما تتزوج، هذه ماشي غير هنا في اوروبا، يعني حتى في الجزائر لازم تعرف مليح البنت، وتعرف مليح العائله ديالها واش راه دير. وكاين سؤال مهم لازم ديما يكون في راسك، قل في بالك اذا هذه المراه راح تكون صالحه لاولادي. ما هذه لازم ديما يكون في راسك. وقبل ما تزوج لازم في البدايه تتفاهم مع هذيك البنت، يعني تديروا بعض القواعد في الكوبل ديالكم، في العلاقه ديالكم. مثلا لازم يكون احترام في العادات، الاحترام في الدين، الواجبات، مثلا الواجبات في الدار، كل واحد واش راه يدير، كل واحد على بالكم. الكوبل ديما الكوبل هو التفاهم. اذا ما راكش متفاهم مع هذيك البنت جامي تنجح العلاقه، واذا ما كانش الاحترام جامي تنجح العلاقه، واذا ما كانش لا كومونيكاسيون جامي تنجح العلاقه. يعني هادو سي دي باز في الكوبل، قواعد اساسيه. واعلم عزيزي المشاهد ان الفتاه الاوروبيه مثلا تقدر تكون مليحه، تقدر تكون مش مليحه، يعني مش باريكزومبل تلقى واحد في اليوتيوب ولا تلقى واحد في مواقع التواصل الاجتماعي تزوج مع واحده اوروبيه نجحت العلاقه، قول في بالك كامل الفتيات الاوروبيات هكذا. تسمى خوتي كيما بلادك كيما البلاد تاع الناس، كاين الناس
ملاح كاين الناس مش ملاح. واذا مثلا كانت عندك علاقه مع واحده بنت بلادك ما نجحتش، ماش تروح تسب في عرضها ولا تقول مستاشة ولا تقول هكا. دي فوا نشوف بعض تعليقات يسبوا بنات بلادهم، هذا خوتي ما نحبوش. ايماجين روحك هذيك اللي تسبها هي اختك ولا امك وتقدر تطيح على بنت بلادك تكون افضل وميور كو ان اوروبيان من اوروبيه، وتقدر تطيح على واحده اوروبيه تكون خير من واحده من بنت بلادك. يعني هذا خوتي هو حسب الشخص، ليس حسب العادات ولا ناسيوناليتي ولا حسب الجنسيه. وكما تقول لي ديما كل واحد يلقى واش راه يحوس. ما بار اكزومبل اذا قلبك راه صافي وقلبك عنده النيه، ربي راح يسير لك الامور باش تلقى وحده تكون مثلك. وفي العلاقات ثاني ديما يكون دي او دي با، معناتها اليوم يكون حلو وغدوه يكون مر، فهمت؟ ماشي زعما تروح تزوج بواحده اوروبيه تقول براسك ديما كل يوم يكون حلو. ما هذه سنه الحياه، لازم يكون عندكم تفاهم ولازم تخمموا على الحلول. اذا راكم سما تدوروا غير في هذاك المشكل جامي تنجح العلاقة. على أي حال هنا أعطيت لكم رأيي وأعطيت لكم نصائح للناس اللي يحبوا يتزوجوا بالأوروبيات. ودوكا نروحوا نشوفوا إيميلي واش رأيها في هذا الموضوع. قلنا إيميلي واش رأيك بقراري بأني تزوجت في سن مبكر؟ Je pense que pour se marier tôt, il faut avoir une certaine maturité émotionnelle. صح. Il faut être un homme, pas un petit garçon. Ouais, bien sûr. Ce n'est pas donné à tout le monde, il faut se sentir prêt. Et il faut avoir envie de construire surtout. Chose que toi, tu avais en toi et qu'on retrouve davantage aujourd'hui chez des personnes qui sont plutôt de la culture maghrébine, notamment kabyle, que chez les Français ou les Européens. وقلنا إيميلي واش رأيك بالجزائريين أو بصفة عامة دول شمال إفريقيا المغاربة les maghrébins اللي يحبوا يتزوجوا بالأوروبيات؟ Je pense qu'il y a deux types de schémas à cette réponse, mais c'est pas que pour les Algériens, c'est en général. Ouais, maghrébins en général. Oui, même au-delà du Maghreb à mon avis. Ok. Tu vois, en Amérique latine, ça doit être pareil. Ouais. Ce que je veux dire, c'est qu'il y a deux types à mon avis de personnes. Tu as ceux qui de base sont orientés un peu voyage, découverte d'autres cultures, et qui du coup naturellement vont se diriger vers se marier avec une personne d'une autre nationalité. Ouais. Là, c'est européenne. Maintenant, s'ils allaient vivre en Amérique latine, ils se marieraient avec une... Ouais, latinois aussi dans un pays. Latinois. Je sais pas comment ça se dit. Une latina. Ouais, une latina, ou si il part vivre en Chine, il va se marier en Chine. مثلا كاين بعض المغاربة يعني الجزائريين توانسة والمغاربة والناس المغرب عايشين في اليابان وفي لاشين وتزوجوا لتماك. Parce que c'est des gens qui de base sont orientés vers d'autres cultures. Et après, pour l'autre partie, je pense pas que c'est la majorité, mais c'est des stéréotypes qu'on voit et qui existent, ça c'est certain. C'est les papiers. Ouais, هذه كاين منها. Mais c'est pas lié à l'Algérie, tu retrouves ça partout. T'as même des Français qui vont se marier avec des gens aux États-Unis pour avoir la green card, tu vois. Ouais. Qui les aiment pas, donc bon, c'est vraiment international, c'est pas lié à une nationalité. Maintenant, on peut se poser la question pourquoi un Algérien qui vient en France, il va se marier avec une Algérienne. Ouais. Déjà, il y a le souci de la culture. Peut-être qu'en France, ils vont pas retrouver des choses chez les Françaises où ils se sentent autant à l'aise. Ouais. Au contraire, je pense que ça peut être vécu comme quelque chose qui peut être un petit peu douloureux. Et donc, au contraire, ils vont plutôt chercher quelqu'un qui leur rappelle là où ils étaient bien et leur culture, et donc l'Algérie. Ouais. ودوكا إيميلي أنا مديت بعض النصائح للمتابعين اللي يحبوا يتزوجوا بالأوروبيات. ما هي أهم النصائح اللي تمدها مثلا الجزائريين اللي يحبوا يتزوجوا هنا في فرنسا ومع الأوروبيات en général؟ Je dirais que peu importe la culture, il faut que la femme vers qui il se dirige, c'est quelqu'un qui partage les mêmes valeurs, les mêmes objectifs de vie. Ouais. Et donc ça, c'est quelque chose qui est international, c'est pas juste lié à une culture. Maintenant, avec une Française ou quelqu'un d'une autre nationalité, je dirais de travailler un petit peu la communication, le fait qu'il va y avoir des choses que chacun va interpréter différemment en fonction de sa culture, parce que ça n'aura pas la même symbolique. Et donc, ça sera aussi d'accepter qu'il y ait des compromis quelque part. Ça sera pas exactement comme lui va connaître en Algérie. Et de même pour la personne qui est avec lui. Ouais. Et ce que j'ai dit aussi aux abonnés, c'est que c'est pas que vous voyez un couple mixte, qu'ils ont réussi leur couple. Par exemple sur YouTube, Instagram, ou je sais pas, vous suivez un couple mixte, que tous les couples mixtes ça marche comme ça, ou bien tous les Françaises ils sont bien, tu vois.
Il y a des gens bien, il y a des gens pas bien. Être bien, ça dépend pas d'une culture, ça dépend d'une personnalité. Tout سي سا سي سا على كل حال يا خوتي فوالا رانا وصلنا الى نهايه الفيديو ريبونديت على بعض الاسئله اللي تجيني في مواقع التواصل الاجتماعي خاصه السؤال على تزوجت بكري والسؤال واش هي النصائح للشاب مثلا جزائري اللي حاب يتزوج باوروبيه. ان شاء الله عجبتكم هذه الحلقه. قولوا لنا في التعليقات واش من مواضيع حبيتوا نحكوا لها في المستقبل. Dites-nous en commentaire ce que vous pensez des couples mixtes. يلا خوتي مع السلامه. Peace. بيس.